ده. حالا خیلی سرماچه دره خانه باری. من تو چی کنی؟ من که من دوست دارم. نه، ما تو اتو نگوده که برم. تو اصلاً دختری که نیدی که. دختری نه، باید تی سلیقه دانم تا باد نیه. نه، ما تی بیمیرم. مثلاً اول ایته خواستگاری بشیم، بعد من شم 2 ساعت خدمت کنم، بعد این بقیه مراسمات گیریم ده. اما من ترسم از 2 ساعت همین مرد آبا. سادی، تو حالا خیلی سرماچه داری، اونه که غیب اور عقبه. اما از سر نگاه نمی‌کنم. ای کاش منم میشه حرص بخوردی می اشتها باز بوستی. من چی حرص بخورم، چی نخورم، همیشه می اشتها دوسته. چی شیشه اونم بارم، چی خوری؟ چی چکم داری؟ او آشپزخانه درون ضربهٔ خیلی بزرگی بخورده، درد داشتی، یعنی، آره. این آشپزخانه حمله بوده؟ نه، نه، اوشان که نه، دشمن حمله نکوده، نه بلا. آشپزخانه حمله بوده؟ نه، نه، دشمن حمله بوده، نه بلا میسن، نه. تی پیر دنه کی پیس شکم خوره. کی؟ پیس شکم. پیس شکم بوشو خوره، نصف شب نه گوشنه کوده بوشو آشپزخانه درون غذا وسانه بخوره. لای ما بمیرم، او سر آبجی، من حکم تیر داشتم، شانس آورد من اینو تیر نزدم. او فکر بوده دشمن بایه یخچال خیلی بزنه. آدی دشمن مسان بایه دی ملاقا وسا پسیان سرطان ها قصان شی باد بودو. تی نانه پرنجی وسی فین بمرد.